چري ڪلهه مون کان ڪنهن پڇيو تنهنجي محبوبا ڏٺي ۾ ڪهڙي آهي؟ آئون لاجواب ٿي ويس. هاڻي هن کي ڪيئن ٻڌايان ته اهڙي ڪا اڇوتي تشبيهه ئي ناهي جو هن کي ڀيٽيان. بس هيئن چوندو رهيس ته هوء ايڏي حسين آهي جو چنڊ هن اڳيان پاڻي ڀري. سج کي ڪهڙي مجال جو هن جي وشال اکين ۾ اکيون وجهي ڳالهائي سگهي. سمنڊ ۾ ايترو ساهس ئي ناهي جو هن جي ڇاتين جي ڇولين سان ٽڪرائجي سگهي. درياء ۾ ايترو دم ڪٿان آيو جو هن جي جسم جي جاگرافي جانچي سگهي. گلاب ۾ ايتري گند ئي ناهي جو هن جي ساهن جي سڳنڌ جو مقابلو ڪري سگهي. روهيڙو اهڙو روپ ڪٿان آڻي جو هن جي ڀر ۾ بيهي سگهي. مور جي مقدس کنڀن جو قسم ڊيلو اهڙي ڊانس نٿيون ڪن جهڙي هوء هلي ٿي. هاٿيء جي هلڻي هن جي اڳيان ماڪوڙي جي مترادف آهي. هوء جڏهن گهومر ۾ نرت ڪندي گاگري جي گهير گهمائي ٿي ته گهڻن جا گهيرا گهمي وڃن ٿا. هرڻ جي دن ۾ اهڙي هٻڪار ناهي جهڙي هن جي کلڻ ۾ خوشبو آهي. هن جي ملڻ جي مٺاس کي دنيا جي ڪنهن به ماکي ۽ مصريء سان ڀيٽي نٿو سگهجي. هوء جنهن جون واٽون واهوندو ٻوهاري ٿو، تنهن جي پيرن جي پدمن کي ڀلا ڪنهن سان ڀيٽيان؟ هوء جنهن کي ننڊ سمهارڻ لاء ڪوئلون گيت ڳائينديون آهن، هوا هندورا لوڏيندي آهي ۽ ماڪ پلڪون سنواريندي آهي. هن جا پير پکارڻ لاء بارش بي موندي وسي پوندي آهي. هن کي اڃ لڳندي آهي ته پاڻي تڙپي پوندو آهي. اهڙي آهي منهنجي من جي محبوبا جنهن جي ورهين جي وڇوڙي ۾ آئون اڌ جليل چتا وانگي سڙي رهيو آهيان.